السلام علیکم مہروانیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، مرچی ویڈیو نمیرانیں استاد شوکت سفر ءِ سرا ایں۔ 17 اکتوبر 2023 ءَ نمیران شوکت سفر ءَ اے کوڑیں دنیا یل داتگ ءَ۔ و مرچی بزاں کہ 17 اکتوبر 2025 ءَ آئی ءَ دومی سال روچ پورا بوتگ۔ و گلیں چاروکاں، دومی سال روچ ءَ بلوچی زبان ءِ جو ادبی گل استاں، ادبی ادارہ استاں، آہاں ہچ وڑیں پروگرام اے بلوچی زبان ءِ ٹوہیں گشندہ ءِ یاتا اڈ نہ داتگ۔ و بازیں مردم، بازیں گوشداروک و دوستداروکاں اے گپ ءَ باز بژنیگ بوتگاں کہ بلوچی مئے جو ادارہ استاں، ادبی گل استاں، ادبی ادارہ استاں، آہاں اے مزن نامیں گشندہ ءِ یاتا یک پروگرامے اڈ دئیگ ءِ زحمت نہ کتا۔ آیاں گوشتگ کہ باز اپسوزی گپے۔ و مہروان چاروکاں، ما وتی چینل ءِ سرا یک کسانیں جہد و کوشش کتا کہ نمیرانیں استاد شوکت سفر ءِ یاتا یک پروگرام بزاں کہ یک ویڈیوے اڈ بدیں۔ و نمیرانیں استاد شوکت سفر ءِ زندگی ءِ چند اچیں قصہ ما شما دیما کاریں کہ باز کم مردم آ اشکتگاں۔ مہروان چاروکاں، ویڈیو ءَ روگا چہ پیسر نمیرانیں شوکت سفر ءِ یک ویڈیو کلپے شما پیش داریں۔ ویڈیو کلپ ءَ چہ رند وتی ویڈیو ءَ دیما بران کنیں۔ بس لائک، شیئر، سبسکرائب کنگا وتی دستاں مداریں۔ بیائیں چاریں ویڈیو ءَ، ویڈیو ءَ چہ پد کنٹینیو کنیں۔ مات سانگا تئی پہ مرادیگ بی، پر تو کولیگ بی، پر تو نیادیگ بی۔ ہر مجل ہو نچاری پہ تئی واریا، میتگ و لوگاں گردی تئی دشتاریا۔ تو کسانے سلیم چنچو دلگیر کاں، مات سیرے گداں تئی چنی تیر کاں۔ مات بہتیں تئی، مات تئی قسمت انت۔ مات دستا گری گوں ترا گام جاں، ساہگا کن ترا وت بی روچے سرا۔ چنچو رندا ترا نشتہ نازینتگے، چنچو شپ آگئی پر تو گوازینتگے۔ مات جیڑی دلا بے ریائی نکاں، مات چکا کدی بددعائی نکاں۔ مات است انت گڑا زند پر لذت انت۔ گلیں چاروکاں، انچو شما سرپدیں کہ استاد شوکت سفر نمیرانیں پسنی ءِ نندوکے، پسنی ءِ وارڈ نمبر 7 ریک پشت ءِ نندوکے۔ او استاد شوکت سفر ءِ پہلا قصہ ہمشیں کہ آ یک سرکاری ملازمے بوتا، بی اینڈ are ءِ یک ملازمے بوتا۔ پہلا استاد شوکت سفر ءِ قصہ ہمشیں۔ دومی قصہ چو ایوڑا ہے کہ استاد شوکت سفر ءِ 1 نمبر، 2 نمبر، 3 نمبر، 4 نمبر تک البم فیل بوتگاں، بزاں کہ پلاپ بوتگاں۔ و پنچمی البم استاد ءَ وتی بنائینتا پسنی تئی یات کائیں۔ اے البم ءَ استاد ءَ قوم ءَ انچو زرتگ، اے البم بزاں کہ اے کیسٹ زمانگ بوتا، اے کیسٹ سولڈ آؤٹ بوتا۔ او اے کیسٹ ءَ چہ پد گڑا استاد ءَ پشتا چک نہ جتا، گڑا ہرچ کیسٹ سرا استاد مارکیٹ بوتا، و استاد ءَ محفلاں بے شمار پروگرام گوشتگاں۔ و دگہ استاد ءِ زندگی باز راز استاں، شما دیما گوشان کناں۔ بیائیں چاریں یک ویڈیو، ویڈیو ءَ چہ پد پدا ویڈیو کنٹینیو کنیں، بس شما ہمراہداری لازمی ہے۔ پیسہ ترا ہستیں تئی ہر کس غلامے، راجا روے تئی پیشم سلامے۔ برات بی بی، برات بی بی، سیاد بی بی، سنگت بی بی۔ برات بی بی، سیاد بی بی، سنگت بی بی۔ دنیا پیسہ گے، دنیا پیسہ گے، دنیا پیسہ گے، دنیا پیسہ گے۔ چمو دلا، لے دلا، چمو دلا دارا ترا۔ گلیں چاروکاں، شوکت سفر ءِ زندگی یک قصہ ایشیں کہ استاد شوکت سفر ہر کسا کہ پروگرام ءَ لوٹائینتگ، آئی ءَ بے پیسہ ءِ طلب نہ کتگ۔ آئی ءَ وتی پیس گتگ، ہر کسا ہرچی دستاں درتگ، آئی ءَ داتگ، آئی ءَ استیں وتی سازیانی وغیرہانی پیس گتگ، بلے وت ڈیمانڈ نہ کتگ کہ منا اکا بدے۔ و ہر کسا گوشتگ کہ بیا استاد محفلے یا پروگرامے، استاد اتکا و ساڑی بوتگ۔ مہروان چاروکاں، دیمترا ہم استاد باروا بازیں گپ و تران است، ما آہاں کنان کنیں، بس شما ویڈیو میں ہمراہداری کنیں، بیائیں چاریں یک ویڈیوے۔ تئی دست منی دستا کہ بی بی دل، گلیں چاروکاں، آئی ءَ یک نوک بہندانی واسطہ ہمے مارتا و چارتا کہ پسنی ءِ دیات بہ باں یا کہ پسنی شہر ءِ نوک بہندیں گشندہ بہ باں، کراچی روگا باز مشکل کپی یا دگہ شہرانی یا۔ گڑا آئی ءَ ہمے چیز مارتہ ءُ آئی ءَ پسنی جند ءِ تہا پہلا اسٹوڈیو جوڑ کتگ، ناز اسٹوڈیو نام ءَ، ءُ کسانیں گشندہ یا کہ نوک باہندیں گشندہ یا گریب حالتیں گشندہ آں دور دراج روگ ءِ گنجائش نہ بوتگ، گڑا وتی پسنی ءِ شہر ءِ تہا آہاں وتی ریکارڈنگ کتگ اور دیما اتکگ ءُ مرچی بازیں گشندہ ءَ ہمے اسٹوڈیو ءِ بدولت ءَ چہ نام کشتہ۔ مہروان چاروکاں، شوکت سفر ءِ دگہ یک قصہ ئے بوتگ کہ شوکت سفر ءَ اسپیکر ہم وت بوتا ءُ آپریٹر سرا وت شتا، اے نہ چارتے کہ گشندہ کئے، بلکیں یک نوک باہندیں گشندہ بوتا، انچیں گشندہ بوتگ کہ آیاں نام نہ بوتا، کسانیں گشندہ بوتگ، بلے آپریٹر یا استاد جند ہم شتا، اے چیز استاد ءَ بے عیبیں نہ منتا کہ من بلائیں گشندہ ایں ءُ کسانیں گشندہ ایں واسطہ آپریٹری نہ کناں۔ مہروان چاروکاں، بیا چاریں استاد ءِ دگہ یک ویڈیو ءَ، پدا دیما ہنگا گپ تران جاری کنیں۔ مات سانگا تئی پہ مرادیگ بی، پر تو کولیگ بی، پر تو نیادیگ بی۔ ہر مجل ہو نچاری پہ تئی واریا، میتگ ءُ لوگاں گردی تئی دشتاریا۔ تو کسانے سلیم چنچو دلگیر کاں، مات سیرے گداں تئی چنی تیر کاں۔ مات بہتیں تئی، مات تئی قسمت انت۔ مات دستا گری گوں ترا گام جاں، ساہگا کن ترا وت بی روچے سرا۔ چنچو رندا ترا نشتہ نازینتگے، چنچو شپ آگہی پر تو گوازینتگے۔ مات جیڑی دلا بے ریائی نکاں، مات چکا کدی بددعائی نکاں۔ مات است انت گڑا زند پر لذت انت۔ مہروان چاروکاں، دگہ چیزے ہم استاد شوکت سفر ءَ عیب نہ سمجھتا، آ اے چیز بوتا کہ آئی وتی انچیں وہدے بوتا کہ گاڑی یک سیٹ والا گاڑی بوتگاں، پشتا اسپیکر جتگاں، دیما سازی نندارینتگاں، وت استاد گاڑی ءِ پشتا سوار بوتا اور کدی کدی استاد گاڑی پشتا لچتا ہم، اے چیز ہم استاد ءَ عیبے نہ سمجھتا۔ و مہروان چاروکاں، استاد ءَ بلوچی زبان ءِ نامداریں شاعر ڈولی بیگ جو استیں، استاد ءَ آئی ءِ پہلا شعر استاد شوکت سفر ءَ گوشتگ و آئی ءِ مارکیٹ ءَ بزاں کہ ساز و زیمل ءِ پڑ ءَ آئی ءِ کہ شعر گوشگ بوتگ، آ گوشندہ شوکت سفر بوتگ۔ استاد بلوچی زبان ءِ نامداریں شاعر ڈولی بیگ ءِ شعر گوشتگ کہ شعر چو اے وڑا بوتگ کہ دوست ءِ دیدار بی وہد وہد ءِ سرا۔ مہروان چاروکاں، استاد شوکت سفر ءِ یک برازکے ہم استیں، آ ہم گشندہ ای پڑا مرچی باندا گانا گوشگا ایں، آئی ءَ یک البمے ہم کتا، آئی نام سراج احمد، آئی ہم باز وشیں آوازے و شیرکنیں آوازے۔ اگہ شما سراج احمد گوش نہ داشتہ گڑا الم سراج احمد ءَ گوش بداریں۔ و مہروان چاروکاں، بیائیں چاریں شوکت سفر ءِ یک ویڈیو ءَ، ویڈیو ءَ چہ پد وتی گپ تران انگت تک جاری کنیں، شما بس ہمراہ داری بکنیں۔ عشق دیما کئے، عشق گلیں گل زمین، عشق تب دولوان، عشق سارتی زمین، عشق تب دولوان، عشق سارتی زمین، عشق مستی کتا توکلی سمولا، عشق نامدار قصہ گل و بلبلا، عشق سر کیسے لیلا سنگا جتا، عشق شیرین فرہاد جوکا شتا، عشق کبگا کتگ مائے ماکانیا، عشق ہیر کرتا نام گلیں آنیا، عشق باریں چیے کس نزانت انگتا۔ عشق باریں چیے کس نزان انگتا، عشق بے ناگہی، عشق بے ناگتا۔ امجد رحیم امجد ءِ یک زیبائیں شعرے استاد شوکت سفر ءَ گوشتگ۔ مہروان چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو۔ دعا ہمیش ایں کہ استاد شوکت سفر ءَ اللہ پاک جنت الفردوس ءَ نصیب بکن اور شما ہم بگوشیں آمین۔ کمنٹ باکس توکا ما ہم گوشاں آمین۔ کمنٹ باکس توکا الم آمین لکھگ بے حال مبیں۔ اور ہمیش ات مرچی مئے ویڈیو نمیرانیں استاد شوکت سفر سرا آیا۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیاں نود شمے سرا ساحل و ساچان باتاں، بداریں وتی حیال ءَ، اللہ ءِ میاریں۔ نشتہ مجیبیں بیا مہر طبیب۔